لوکل گورنمنٹ اور ترقیاتی اسکیموں کی نگرانی سے متعلق 3 روزہ ٹریننگ سیشن اختتام پذیر۔ بلوچستان کے شہر تربت میں لوکل گورنمنٹ بلوچستان کے تعاون سے DAI programme کے تحت CLLG PIM پالیسی پر NRSP hall میں منعقدہ 3 روزہ اورینٹیشن کیپیسٹی بلڈنگ ٹریننگ آج 16 نومبر کو اختتام پذیر ہو گیا۔ ٹریننگ آج صبح 9 بجے شروع ہو کر شام 5 بجے اختتام پذیر ہوئی۔ ٹریننگ کا آغاز تلاوت کلام پاک سے ہوا۔ ڈسٹرکٹ کوآرڈینیٹر نیاز احمد نے ٹریننگ کے مقاصد اور فوائد سے آگاہ کیا۔ ٹریننگ میں محکمہ بلدیہ کے اسسٹنٹ ڈائریکٹر شعیب ناصر، چیف آفیسر تربت عبدالمجید میروانی، چیف آفیسر دشت عبداللہ بلوچ، محکمہ تعلیم کے ڈپٹی DEO ناصر پھولان، ADEO دلشاد احمد، ADEO فیمیل ماہ پری سربلند، محکمہ لائیو اسٹاک کے ڈپٹی ڈائریکٹر محمد حنیف، محکمہ جنگلات کے نصرت بلوچ، محکمہ سوشل ویلفیئر گوادر کے ڈپٹی ڈائریکٹر قدیر لقمان، محکمہ خزانہ کے راشد علی، لیاقت بلوچ، کیچ بار ایسوسی ایشن کے صدر رستم گچکی اور دیگر محکموں کے افسران، میڈیا، LSOs اور NGOs کے نمائندے سمیت شہر کے اسٹیک ہولڈرز موجود تھے، جنہوں نے قدیر لقمان اور شاہ فیصل نے ٹریننگ دی۔ کہا گیا کہ 5 سے 35 لاکھ روپے کی اسکیمات کو مقامی سطح پر LSOs پھر چیف آفیسر پاس کر کے کام شروع کروا سکتے ہیں۔ 35 لاکھ روپے سے زائد اسکیمات کو صوبائی سطح پر PC-1 پاس کیا جاتا ہے۔ اس حوالے سے ٹریننگ میں شریک ADEO فیمیل بلیدہ ماہ پری بلوچ نے گدروشیا پوائنٹ سے گفتگو کرتے ہوئے کہا۔ مئے 3 روچ ءِ باز زبردستیں ٹریننگ بوتا۔ کیپیسٹی بلڈنگ ءِ سرا ما چونا وت 2017 ءَ بگر کہ تنیگہ تک JDDC ءِ ممبر بوتگوں، ایز اے اسٹیک ہولڈر، تحصیل لیول ءَ، اودا ڈسٹرکٹ لیول ءَ بھی دو سے رند ما اشرا اٹینڈ کتگوں JDDC ءَ را۔ اے سکیں کامیابیں چیزے بوتگ، بلے بازیں چیز ہستن کہ ماہرا آہانی بارہ سرپدی نہ بوتا کہ آئی مطلب چونیا بھی ویلیج ڈیولپمنٹ پلان کہ ہستاں، MIPs کہ ہستاں، او ایشانی باقی UC لیول ءَ کہ ہستاں، چے حساب ءَ کار کناں یا ڈسٹرکٹ لیول ءَ۔ ما ایز اے ممبر گون بوتگاں فیصلہ آنی توکا JDDC ءَ، بلے ما ای شری ءِ سرا سرپدی نہ بوتا۔ اے 3 روچا مئے وتی لوکل مردم بوتگاں، قدیر صاحب، سر شاہ فیصل صاحب، نیاز صاحب، ما آنی منتوار آں کہ آ ہم مارا سکیں زبردستیں 3 روچا ٹریننگے داتا۔ او مارا سک باز ایشی چہ انفارمیشن ملتا کہ ما کہ دیما کہ استیں چیز مئے دیما کاندیں تو ما آئی ءِ سرا چے وڑا کار بکناں، آنی پالیسیز چیاں، او CLLG پالیسی کہ استیں یک سکیں شریں چیزے اگر دیما امپلیمنٹ بہ بیت تو آئی سرا کار کنگ بہ بیت۔ ٹریننگ سے آگاہی ملی ہے کہ ترقیاتی اسکیموں کے حوالے سے لوکل کمیونٹی اور بلدیاتی ذمہ داران کو اعتماد میں لے کر منظم چیک اینڈ بیلنس سے ہی بہتر طریقے سے کام کیا جا سکتا ہے، جس کے دورس نتائج نکلیں گے، جبکہ ٹریننگ کے اختتام پر سیشن کے تمام شرکا کو سرٹیفکیٹ دیا گیا۔